الیوم، ول آپ آکھسی للہ الواحد القہار۔ آپ آکھسی۔ اللہ دی قسم ہے، پوری دنیا کائنات تے سناٹا ہوسی۔ میرے سوہݨے نبی فرمیندن، انا اول من تنشق الارض عنہ، جیڑھے قبراں پھٹسن پہلے پہلے میں اٹھساں۔ اے پہلے میں اٹھساں۔ فرمائے، فاکسی الحلۃ من حلل الجنۃ، جنت دی پوشاک اللہ میکوں پہلے پویسی۔ ثم اقوم عن یمین العرش، ول میں عرش دے سڄے پاسوں کھڑساں۔ لیس احد من الخلائق یقوم ذلک المقام غیری، او ایسی جاہ ہے جتھاں میرے علاوہ ٻیا کوئی نہ کھڑسی۔ میرا سوہݨا نبی فرمیندے، فرمائے، انا اول الناس خروجا اذا بعثوا، جیڑھے ویلے پوری دنیا کائنات، فرمائے کہ ختم ہوسی، ہوں ویلے اللہ پاک پہلے پہلے میکوں اٹھیسی۔ وانا خطیبہم اذا وفدوا، جیڑھے پوری دنیا کائنات جمع ہوسی، سارے دا خطیب میں آپ ہوساں۔ انا مبشرہم اذا یئسوا، جیڑھے ویلے پوری دنیا کائنات مایوس ہوسی، سارے کوں خوشخبری میں سݨیساں۔ آکھو کون خوشخبری سݨیسی؟ میرا سوہݨا نبی سݨیسی۔ انا اول الناس خروجا اذا بعثوا، فرمایا کہ پہلے پہلے میں اٹھساں، میں ساری دنیا کائنات ہوسی، آدم کولوں گھن تے عیسیٰ روح اللہ دی امت تک سارے پیغمبر، میری امت دے آخری انسان تک سارے موجود ہوسن، تقریر میں آپ کریساں۔ لواء الحمد یوم القیامۃ، قیامت والے ݙیہاڑے اللہ دی تعریف دا جھنڈا میرے ہتھ۔ نبی سئیں فرمائے، کل قیامت والے ݙیہاڑے جیڑھے ویلے سارے نبیاں کولوں جواب مل ویسی، آدم علیہ السلام فرمیسن، لست لہا، میری طاقت کائنی اللہ دے سامݨے ونڄاں۔ ایویں پیغمبر ابراہیم آکھ ݙیسی، لست لہا، میری طاقت کائنی ہیں چیز دی۔ سارے پیغمبر ہیں، جیڑھے ویلے آخری حضرت عیسیٰ علیہ السلام کولوں آسن، عیسیٰ علیہ السلام آکھسن، ہاں میں ہک در ݙسیناں، اتھاں ونڄو، امید ہے اتھاں ہی کم بݨسی۔ نبی سئیں دو سارے پیغمبر ٹر تے، سارے امتاں ٹر تے آسن، ایسا منظر ہوسی۔ اللہ دی قسم ہے، میں تہاکوں ݙساواں، ایسا منظر ہوسے وے۔ اے ݙیکھو، دھپ نہیں برداشت تھیندی ساݙے کولوں، دھپ برداشت نہیں تھیندی۔ سارے آدم کولوں ویسن، آکھسن، آدم، مہربانی کر، توں سارے دا ابا ہیں، آکھ اللہ سئیں کوں، ساکوں جہنم وچ سٹیندے، جہنم وچ سٹ ݙیوے، جنت وچ سٹیندے، جنت وچ سٹ ݙیوے۔ اے عذاب برداشت نہیں تھیندا۔ نبی سئیں فرمائے، تدنی الشمس یوم القیامۃ، قیامت والے ݙیہاڑے سورج بالکل نیڑے تھی آسی۔ فرمائے، حتی تکون منہ کمقدار میل، 1 میل اتوں آ کھڑسی۔ علماء کول سݨدے وے، سورج نیزے دے برابر، زمین تانبے دی بݨ ویسی۔ فرمائے کہ 1 میل اتوں آ ویسی۔ فمنہم من یکون، فیکون الناس علی قدر اعمالہم فی العرق، لوگ اپݨے اعمال دے مطابق پسینے چ غرق ہوسن۔ فمنہم من یکون الی کعبیہ، بعض ایسے ہوسن جنہیں کوں گٹے تک پسینہ ہوسی۔ ومنہم من یکون الی رکبتیہ، بعض ایسے ہوسن جنہیں کوں گوݙے تک پسینہ ہوسی۔ ومنہم من یکون الی حقویہ، بعض ایسے ہوسن جنہیں کوں کنڈ تک پسینہ ہوسی۔ ومنہم من یلجمہ العرق الجاما، واشار بید رسول اللہ صلی اللہ علیہ وسلم الی فیہ، میرے سوہݨے نبی نے اپݨے منہ دا اشارہ فرمائے۔ بعض لوگ گناہگار زیادہ ہوسن، جیڑھے منہ تک ٻݙے کھڑے ہوسن۔ دعا کر اللہ پاک قیامت والے ݙیہاڑے، قیامت والے ݙیہاڑے اینجھے ٹائم میکوں اپݨے نبی دے جھنڈے تلے کھڑا۔ آکھ چا آمین، آکھ چا آمین۔ اللہ اللہ، جیڑھے سارے جواب ݙے ݙیسن۔ آیا ہویا۔ قربان ونڄاں، عیسیٰ علیہ السلام آکھسن، ڳالھ سݨو، میں تہاکوں ہک ایسا در ݙسیناں، اتھوں کر تساں واپس خالی کائنا آسو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا در فرمیسن، میں تہاکوں اشارہ کریندا پیاں، تساں سوہݨے محمد دو ونڄو۔ ساری دنیا کائنات ٹر تے آسی، میرے سوہݨے نبی فرمیسن، انا لہا، ایندی اجازت اللہ ݙتی میکوں۔ ایندی اجازت اللہ ݙتی میکوں ہے۔ میرے علاوہ کہیں کوں اجازت ہی کائنی۔ اے قرآن دی آیات ہے، لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ قیامت والے ݙیہاڑے کوئی اللہ دے سامݨے نہ الا سڳسی مگر جیکوں میݙا اللہ اجازت ݙیسی۔ من ذا الذی یشفع عندہ الا باذنہ۔ کون سفارش کریسی؟ جیکوں سفارش دی اجازت ملسی، او میݙا اللہ اجازت ݙیسی۔ اجازت کیکوں ملسی؟ میرے سوہݨے نبی کوں اجازت۔ ہاں، میں ہک حدیث اچ پڑھیم، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، یومئذ لا یتکلم، اوں ݙیہاڑے کوئی بندہ نہ الا سڳسی، الا الرسل، پیغمبر الیسن صرف۔ او پیغمبر وی کیا الیسن؟ ویقول الرسل اللہم سلم، اللہم سلم، اللہم سلم، اللہ میکوں بچا، اللہ میکوں بچا، اللہ میکوں بچا۔ ہک صرف ساݙے نبی ہوسی، آکھسی، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا سوہݨا نبی آہدے، فرمین کہ میں اوں ویلے اللہ دے سامݨے ویساں، اللہ دے سامݨے ونڄ کے اپݨا سر سجدے چ رکھ ݙیساں۔ اللہ پاک فرمیسن، ارفع رأسک یا محمد، میݙا سوہݨا محمد، توں سر چا، اڄ منگدا ونڄ، وسل، فرمائے کہ توں منگدا ونڄ، فرمائے تعط، تیکوں اڄ ݙتا ویسی۔ یسمع لک، اڄ توں الا، تیݙی ڳالھ سݨساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، شان مصطفیٰ۔ زندہ باد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ول تاں تہاکوں پتہ ہے جو ساݙا نبی سائیں۔ موضوع ٻئے پاسے، ہݨ موضوع ولا اپݨی موت دے اتے آؤں، بھئی موت ہر کہیں کوں آوݨی۔ موت کیا ہے بھئی؟ ہک ݙیہاڑے سوہݨے نبی ٻیٹھے نی میں، جبرائیل آ ڳئے۔ ہائے ہائے، قربان ونڄاں۔ جبرائیل آ ڳئے، آہدے اللہ سئیں پیغام ݙیندے پن۔ اللہ سئیں آہدے پن، عش ما شئت یا محمد۔ آکھو صلی اللہ علیہ وسلم۔ میݙا سوہݨا نبی، تہاݙی مرضی آوے جتنا لمبی زندگی گزارو، فإنک میت، آخر موت ہے۔ آخر کیا ہے؟ ہاں، وأحببت من شئت، جیندے نال جتنا مرضی آوے محبت کرو، فإنک مفارقہ، ہک ݙیہاڑے چھوڑ ویسو۔ ہک ݙیہاڑے چھوڑ ویسو۔ واعمل ما شئت، عمل کرو جتنا مرضی آوے، فإنک مجزی بہ، اوندا بدلہ تہاکوں ملسی۔ اے اللہ پاک فرمیندا پئے، حالانکہ میݙا نبی عمل کرے نہ کرے جنت۔ آکھو ایویں جنت دا سردار ہے، جنت بݨی ہوندے واسطے ہے، مگر میݙے نبی کوں جیڑھی اے ڳالھ کیتی ڳئی ہے، ساکوں سمجھاوݨ واسطے۔ اللہ دی قسم ہے، ساݙے نبی دو جیڑھے ویلے عزرائیل آئے تاں عزرائیل دی جرات کائنا ہئی اندروں آوݨ دی۔ جرات ہئی؟ ٻاہروں کھڑا رہ ڳیا۔ ٻاہروں کھڑا رہ ڳیا۔ اندروں کون ٻیٹھا؟ جبرائیل یار ٻیٹھا تھی، آکھو یار آ۔ ساری زندگی دی یاری ہئی۔ ہیں؟ حضرت فاطمہ موجود ہئی۔ واہ واہ، قربان ونڄاں۔ ہک دفعہ عزرائیل نے کوڑا کھڑکائے، ایویں بندے دی شکل اچ آ تے، اوں آ تے کوڑا کھڑکائے، ایݙوں بی بی فاطمہ ڳئی ہے، ݙٹھے سی، آکھے سی، میݙا ابا بیمار ہے، ونڄ حالی ولا ول آویں۔ او ولا تھوڑی دیر بعد ول کھڑکا ݙتے سی۔ ول جیڑھے ویلے ڳئی ہے، حضرت فاطمہ کبڑیج پئی ہے۔ اللہ اللہ۔ میں تیکوں جو آکھیم حالی دیر ہے، اللہ۔ اے ملک الموت کوں دڑکے ملدے پئن۔ توں اساݙے کول پچھدے؟ ہیں؟ جتھاں ودے پکڑ تے رڑیندے چا۔ مگر اونکوں دڑکے بی بی فاطمہ ݙیندی کھڑی ہے، جیڑھے دڑکے ݙتے سی، اللہ اللہ، ایݙوں آواز پہنچی ہے میݙے سوہݨے نبی دو۔ آپ نے فرمائے، ہاں، اے کون ہے؟ آپ نے فرمایا، ملک الموت ہے۔ ملک الموت ہے۔ آپ نے فرمایا، کیویں ول؟ اے اجازت منگدا کھڑے سئیاں۔ آپ نے فرمایا، اگر اجازت نہ ݙیواں، او آکھسی ایندی کیا مجال ہے؟ اے ویسی پیا۔ اے ویسی پیا۔ ایندی کوئی مجال کائنی۔ تساں آکھو ونڄ، اے ویسی پیا۔ آکھو ویسی کائنا؟ ایندی کیا مجال ہے؟ اچھا ول نبی سئیں فرمائے، جبرائیل توں ݙسا۔ اوں آکھے سئیں، اللہ تہاݙے محبت اچ ٻیٹھے۔ اللہ سئیں آہدے، آ میݙا سوہݨا نبی، میݙو آ۔ میݙو آ۔ ہائے ہائے۔ ول اشارہ تھئے تے ول آکھو ایہو آئے۔ مگر نہ تاں کوئی دنیا دے اندر ڳالھ تھیندی پئی ہئی موت دی۔ اگر کوئی رہوݨا ہووے تاں ساݙا نبی رہوے۔ بس۔ اللہ اللہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، یکرہہما ابن آدم، ابن آدم ݙو چیزیں کوں ناپسند سمجھدے۔ الموت، ہک موت کوں ناپسند سمجھدے، آہدے میکوں موت نہ آوے۔ والموت خیر للمؤمنین من الفتنہ، حالانکہ موت بہتر ہے جو فتنے کولوں بچ ویسی۔ اڄ توں ودی نیک ہئیں، کل کوں توں گناہ کریسیں، گناہ کریندیں کریندیں مر ونڄیں، تیݙا کیا بݨسی؟ ہیں واسطے موت بہتر ہئی تیݙے واسطے۔ میݙے سوہݨے نبی نے فرمائے، وقلۃ المال، آہدے میݙے کولوں مال گھٹ نہ ہووے، میں سارے کولوں زیادہ امیر ہوواں، وݙا امیر میں ہوواں۔ نبی سئیں فرمائے، قلۃ المال اقل للحساب، اگر مال گھٹ ہوسی تاں آکھو حساب ہی گھٹ ہوسی۔ حساب کیا ہوسی؟ گھٹ ہوسی۔ گھٹ ہوسی۔ اللہ پاک نے ارشاد فرمایا، لو ان ابن آدم لسأل وادیا من مال، اگر ابن آدم میکوں آکھے ہک مال، اے ہک وادی سونے دی میکوں ݙے چا، فأعطيه، میں اونکوں ݙے ݙیواں، لسأل ثانيا، آکھسی اللہ ہک ٻئی ݙے چا۔ فرمائے، فأعطيه، اگر تریجھی اونکوں بھری ہوئی سونے دی ݙے ݙیواں، لسأل ثالثا، تریجھی دفعہ ول منگسی۔ آکھسی اللہ ہک ٻئی ݙے چا۔ جیویں اساں آہدے ہیں، اللہ سئیں غریب، غریب کیا آہدے، اللہ 1 لکھ آ ونڄے کافی ہے۔ امیر تے ڈھیر منگدے، ول او لکھ آ ڳئے، اللہ سئیں 2 لکھ آ ونڄن تاں چس بݨ ویسی۔ او 2 لکھ جیڑھے آئن، ول آہدے تریجھا لکھ آ ونڄے ہا۔ یار اے مرلہ میݙے نال وکدا پیا، ایہو 3 لکھ میں اے گھن گھناں ہا۔ ترے آئن، آہدے یار 4 لکھ ہووے ہا۔ اللہ پاک فرمیندن، لا يملأ جوف ابن آدم، ابن آدم دا پیٹ کݙاہیں نہیں ڈھکیندا، إلا التراب، جیڑھے مٹی اچ ویسی، ول آکھسی قط، قط، بس، بس۔ ول بس۔ ہوں ویلے بس تھئی تاں کیا بس تھئی۔ ہک بات سݨائی ونڄے تاں اللہ اللہ۔ او آہدے نہیں، اے نانگ دی تے لومبڑی دی ہئی یاری۔ نانگ دی تے لومبڑی دی ہئی یاری تے او ہکی غار اچ ٻاہندے ہن۔ ہکی غار اچ ٻاہندے ہن تے نانگ ٻاہندے کھیڑی مار کے۔ تے او آکھے، توں کھیڑی نہ مار، لمبا تھی ونڄ، تے جا کجھ بچ ویسی، میں آرام نال ٻہہ ویساں۔ اوں ساری زندگی ایویں کیتی، ہک ݙیہاڑے لومبڑی آئی تے او ݙٹھس سدھا تھیا پیا۔ اوں آکھے، ݙیکھ اڄ چس کیتی آئی، نہ تاں میں ہݨ تک تاں ٻہوں ذلیل ہم۔ ول اوکوں الوا الوا تھکیو، ہووے ہا تاں الاوے ہا۔ اوں آکھیا، وے مویا مر کے سدھا تھیویں تاں کیا تھی؟ اوئے مر کے اساں آکھوں تے قط، قط، بس، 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 ول کیا فائدہ آیا؟ چس تاں ایویں ہݨ آکھوں بس۔ اللہ کافی ہے، جیڑھا ݙتے ٻہوں ہے۔ کہیں آکھے اڄ تک؟ مولوی ہے تے حریص ہے، ہیں؟ عام بندہ ہے تے حریص ہے، پنݨ والے تے حریص ہیں، ہر بندہ حریص ہے پیسے دے۔ اصل تہاݙا ساݙا قصور ہی کائنی۔ اے حکومت جیڑھی ساکوں منڈ ݙتی ہے، سارے کوں پینا بݨا ݙتے دی۔ آکھو سبحان اللہ۔ پاݨی ݙے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او آپ پینے، تہاکوں پینا کیوں نہ بݨویسن؟ تہاکوں ویچی ٻیٹھے، تہاݙے پیسے کھاندے ٻیٹھے۔ آکھو سبحان اللہ۔ میرے سوہݨے نبی نے فرمایا، میں حدیث سݨاواں تہاکوں۔ پیارے پیغمبر حضرت ابن عمر رضی اللہ عنہما فرمیندن، أخذ ببعض جسدی، نبی سئیں میرے مونڈھے کولوں پکڑ تے ایویں ہلائے۔ آپ نے فرمایا، كن في الدنيا كأنك غريب، دنیا دے اندر ایویں زندگی گزارو جیویں مسافر ہوندے، أو عابر سبيل، یا جیویں راہ گزر ہوندے، ایویں تساں زندگی گزارو، زیادہ سامان کٹھا نہ کرو، زیادہ گناہ کٹھے نہ کرو۔ اللہ دی قسم، ہک ݙیہاڑے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف گھدی ویندن، رستے دے اندر ݙٹھے نے ہک صحابی کیا کریندا پئے، دیوار لبیندا پئے، اوندی اماں وی نال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، اے حدیث پاک سݨائی ونڄاں، مر بنا رسول الله صلى الله عليه وسلم، میرے سوہݨے نبی گزرن حضرت عبداللہ دے نال، او فرمیندن، أنا وأمي نطين شيئا نصلحه، میں تے میری اماں اساں دیوار لبیندے پئے ہاسے، کچی دیوار۔ کیا؟ کچی دیوار۔ کچی دیوار لبیندے پئے ہیں۔ جیڑھے کچی دیوار لبیندے پئے ہیں، نبی سئیں فرمائے، ما هذا يا عبد الله، اے عبداللہ کیا کریندا پئیں؟ میں آکھیم، قلت شيء نصلحه، سوہݨا، اے میں کیا کریندا پیاں؟ میں اپݨی دیوار کچی لبیندا پیاں، میری اماں میݙے نال ہے، او میکوں گارا ݙیندی ہے، میں دیوار بݨیندا پیاں۔ آپ نے فرمائے، الأمر أسرع من ذلك، فرمائے، تیکوں پتہ کوئی نہیں، موت ایندے کولوں زیادہ جلدی آوݨی ہے، موت دی تیاری کر گھن۔ او یار، کچی دیوار ہے۔ میرے سوہݨے نبی نے فرمایا، عبداللہ، کچی دیوار ہے، ہیکوں لبیندا پئیں، موت دی تیاری کریں ہا، توں پکے مکان بݨیندا ٻیٹھیں ہمیشہ رہݨ واسطے۔ میرے سوہݨے نبی نے فرمایا، ہک ݙیہاڑے آپ موجود ہن، غرز عودا بين يديه، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایویں لکڑ چاتی ٻیٹھے ہن، ایویں سامݨے کوڑی نے، وغرز عودا بين يديه وآخر إلى جنبه، ٻئی اوندے نال پوڑی نے، وآخر أبعد، ٻئی تھوڑی دور کر تے پوڑی نے۔ آپ نے فرمایا، أتدرون ما هذا؟ اے ݙسو میرے صحابہ، میں کیا کیتے؟ آکھو سبحان اللہ۔ او سمجھ آندی پئی ہے؟ میں اپݨا سرائیکی ہاں۔ أتدرون ما هذا؟ سݨیساں تہاکوں حدیث تے قرآن سݨے۔